السلام علیکم، کیا حال ہے دوست؟ امید کرینداں سب دوست خیر و خیریت نال ہوسن۔ جناب، تسی ویہدے پئے ہو میرا چینل ملک مشتاق حسین ولاگ۔ سب توں پہلے سب بھائیاں، دوستاں، احباباں نوں میرے طرفوں ساریاں نوں سلام ہو ڳیا۔ تے ماشاءاللہ جزاک اللہ خیر، آج نئی ولاگ کے ساتھ حاضر ہوئے ہیں۔ اڄ تہاݙی خدمت واسطے اچھی توں اچھی ویڈیو لے کر۔ اڄ جناب تہانوں کل وکھایا ہے کہ یار ساݙے علاقے دے وچ بڑا بدل چھایا ہویا ہے۔ ماشاءاللہ اس دے وچ بارش کوئی نہیں آئی، کیونکہ ہنیر دا بڑا سخت آئے، کیونکہ درختاں دے اُتے بھی ٻہوں ریت وغیرہ پے چکے۔ تسی چیک کر سڳدے ہو کہ شودے کھگل ہن، او برباد ہو ڳئے۔ اس توں بعد ڈھیر ساریاں فصلاں نقصان ہویا ہے۔ تے انشاءاللہ بارش کوئی نہیں آئی۔ دعا کرو کہ اللہ سائیں باران رحمت دی بارش عطا فرماوے۔ تہانوں وچ بڑی زیادہ تر اڳے تہانوں وکھایا کہ اپݨے بور دا علاقے دا وزٹ کرایا، انشاءاللہ اڄ دوبارہ وزٹ کریسوں۔ اڄ یار اڳے تے تہانوں بڑا ہریالی نظر آندی آئی، جیلے بارش آندی آئی۔ اڄ بارش وی کوئی نہیں آئی تے موسم بڑا خراب آئی کل۔ اڄ تہانوں وکھیسوں کہ موسم ماشاءاللہ اڄ تھوڑے تھوڑے بدل چھائے ہوئے ہن۔ اللہ کریسی کہ بارش آویسی۔ تے اس توں بعد جناب موسم دی جیڑھی صورت حال ہے کہ اللہ تعالیٰ بارش ݙیوے، بارش توں بغیر وسیلہ کوئی نہیں۔ تے انشاءاللہ جیڑھا موسم دی صورت حال ہے، تسی چیک کر سڳدے ہو کہ موسم جوں چیک کرا سڳدے ہو۔ بدل تھوڑے بڑے چھائے ہوئے ہن سہی۔ اتاں کیمرہ تسی چیک وی کر سڳدے ہو کہ صورت حال جیڑھی بݨی کھڑوتی ہے، اسمان دے اُتے بدل تھوڑے تھوڑے چھائے ہوئے نے۔ انشاءاللہ تہانوں چن وی نظر آندا کھڑوتا ہوسی۔ ادھر چیک کر سڳدے کہ چاند وی بالکل نظر آندا کھڑوتے۔ اڄ تقریباً چن نوں 4 جو 5 ہو ڳئی ہے۔ انشاءاللہ اساں ویندے ہیں ہݨ گوارے ݙکھیسوں۔ گوارے توں بعد بہت ہی خوبصورت ٹٻے، پہلے تو سب توں پہلے خوبصورت نظارے، ہنار توں بعد ٹٻیاں دے نظارے چیک کریسو، اس توں بعد گوارا تے گوارے توں بعد وت بھی ملاقات ہوسی تہاݙے نال۔ ہݨ چیک کر سڳدے ہیں کہ اساں بڑی وݙی مݨ تے کھڑوتے ہیں تے تلوں سارے تلائی دا رقبہ ہے، یعنی کہ دوسرا گوارا وغیرہ گݙے ہوئے۔ انشاءاللہ خوبصورت اگر نظارے نہ آون تو ویڈیو نہیں ݙیکھݨی۔ تے انشاءاللہ ݙیکھاں چیک کرا اے ٹٻے دا ماحول تے بعد تے کھگلاں دا بڑا ہنار نال ترٹے بھنے پئن تے چھوٹے جیڑھے کھگل ہن بڑے مونجھ ہو ڳئے تے ہوا ٻہوں یار سخت چلدی پئی، اکا یار ختم کر ݙتا انہاں پتنی۔ اللہ سائیں دا اے اڄ کل صورت حال بݨی کھڑوتی، اللہ سائیں کوں رحم دی بارش ݙیوے۔ ہائے ہائے، اے چٹے میدان نظر آندے پئے ہوسن کہ چٹے میدان، چٹے ہریالے ٹٻے۔ ہائے ہائے، سبحان اللہ، قدرت دا نظام چیک کرو۔ اے قدرت دا نظام۔ اگر وی آئی پی ٹٻا نظر نہ آوے تو ویڈیو نہیں ݙیکھݨی، سمجھ آئی نہیں؟ تے ٹٻے دا وزٹ کر کے ہݨ ویسوں تلے گوارے دے وچ، گوارے توں بعد جا کے تہانوں بڑا اچھا ماحول، اچھی لڳے ساݙی ویڈیو تسی ویکھی کرو، اگر بری لڳے تاں اتنا کیتی کرو، لائک اور شیئر ضرور کر کے ڳیا کرو یار۔ تے ویڈیو نوں ڄاݨ پہچاݨ والے دوست احباباں نوں ریکویسٹ ہے کہ میری یار ویڈیو نوں فل واچ کیتا کرو۔ بھائیاں دی دوست نال کم ہوندا ہے یار، چینل چلدے نے، اگر دوست یا بھائی ساتھ نہ ݙیویں تے چینل نہیں چل سڳدے۔ چینل بݨاوݨ دا ایک طریقہ ہوندا ہے یار۔ جی بھائی جان، چیک کرو ٹٻے دی صورت حال، چیک کرائیں، نظارے وکھائیں، ماحول حیاتی ٹٻیات، ٹٻیاں دا بڑا خوبصورت ماحول ہے۔ تے تھوڑے جیہا ٻوٹے ماشاءاللہ بڑے نے۔ تے چلیے ہݨ گوارے والی سائیڈ تے، تے بڑی اچھی ویڈیو تے گوارے نچا ݙیو بھائی۔ جی بھائی جان، ہݨ اساں اپݨے پلاٹ وچ آ ڳئے ہیں تے پلاٹ دی جیڑھی صورت حال ہے بالکل خراب ہوئی چکی ہے، کیونکہ یار ٻوٹیاں بڑا نقصان پئے۔ اللہ کریسی بارش آویسی، انہاں ساہ مل ویسی تے انشاءاللہ ٻہوں پریشان کھڑوتے ہیں کہ اللہ میݙا بارش ݙے ایک رحم دی۔ تے کرم کرو یار، تسی یار ساݙے واسطے دعا منگی کرو کہ میرے اللہ بارش رحم دی ݙے یار۔ تے کرم کیتا کرو دوست احباباں۔ تے ہݨ گوارا چل کے سارا ویندے ہیں تے ٻہوں خراب حالات ہے گوارے دی۔ اے سڑا وغیرہ، اے ویکھو پاتر انہاں دے بالکل ختم ہو ڳئے، بالکل جمرا ہوئے، ختم ہوئے ہوئے۔ تے اگر اس پلاٹ دی اڳلے دی ڳالھ کریے تے جناب بالکل زمین نال لیٹ لیٹ ہو ڳئے، نقصان جٹاں بھراواں بڑا نقصان آئے، نقصان دی صورت بڑی ہے یار، نقصان بڑا ہے یار۔ صورت حال ویکھ سڳدے ہو کہ نقصان اور نفع دی، تے بالکل ساوی چیز تے سکی چیز وچ فرق اے ہے کہ ختم ہوئی پئی ہے، گھاہ وی ختم ہو چکا ہے۔ تے ہر شے فن نال سلھ پئی ہوئی ہے۔ صرف ہک بارش دے چار کݨی آ ویندے تے انہاں تے موسم بہار ہو ونڄے ہا۔ پر نظام خالق کولے، جیویں رنگ اچ رنگ رنگ چھوڑے رب دے، تے رنگ تے شاکر رہݨا پوندا ہے۔ چل چیک کراں، اڳلے سے وزٹ کراں۔ تے انشاءاللہ لمبی ویڈیو ہو ونڄے تاں دوست گھبراوݨا نہیں، 4-5 منٹاں دی ویڈیو ہوندی ہے۔ تصدیق صورت حال یہ ویکھ چیک کر سکتے ہیں، بالکل ختم ہو چکا ہے۔ تے اس توں بعد جلدی جلدی کریں بھائی جان، جئیں چینل نوں لائک نہیں کیتا، فالو نہیں کیتا، شیئر نہیں کیتا، جلدی جلدی کریں، لائک کریں اور شیئر کریں۔ انشاءاللہ بہت ہی اچھی ویڈیو سی۔ ماشاءاللہ، میں اجازت دیں، اللہ حافظ۔